مستری ہو؟ ہاں۔ تو اے پنکھا چون بنائیتا، اے پنکھا چپ کائی چکری؟ بچا ادا بیا۔ بیا داو۔ ہاں۔ اوشی کہ پنکھا زی تو بنائیتا، چپ کانی چکری؟ سے کم ہوتے۔ ہاں۔ گپ اے وڑا کہ زی لوگا چتکا پون ہے۔ آؤ۔ من تو زانے اور ارگی ہے نا۔ آؤ۔ منی میں کچن دیوال کپتا۔ من سر وہ شتا، اسی کمپریشن میں الٹا جاتا ہو۔ او نو! تو وہ بجلیانی وجہ، بجلی سست تیز ما نا، اور ارگی زیادہ جانے۔ سیٹھ، ہاں۔ گوشے، اے بجلیانی و مسئلہ کمو نا کمزوراں۔ نی ہمے وجہ کہ چپکانی چکری بجلی شر بنی اور ارگیں پدا چی پنکھا شر بی، بلے کمو ایر بکن، نیم گھنٹہ بعد بیا پدا۔ بابا بجلی شر، کریم بخش کے مشتے لوگا چارتا، اسماعیل چارتا، آ درست سیدھا کوئی چکر، منی چو چپکانی چکر بی۔ بچہ کریم بخش کے چپکانی چکر رگائیں تو خیال نہ کتا۔ بابا منی جنس تا چارتا۔ بچہ نیم گھنٹہ بعد بیا پدا۔ تو جذباتی مبی نا، اے وڑ مکنے نا، ششر کارا بکنے دے۔ آؤ۔ دکان پک کتا و پدا منی بازار ہے، اس میں نشتہ شر، شر تو برو پدا بیا، نیک بسر پورا ما نیم گھنٹے بعد کا بران۔ بشر، شر پدا بیا۔